Salam alaikum wa rahmatullahi wa barakatuh, Azul Falou tout le monde. Donc ça va être la troisième vidéo concernant ce qui se passe, hein, l'achèvement تاع الفريق الوطني. راهم يحوسوا دروك يشتوه نهائيا. ويكون اليوم ماشي un appel, ça va être une discussion entre supporters. Ça veut dire ce qu'on connaît, ce qu'on ne connaît pas. ما ندخلوش دروك في هاد لا ديسكوسيون. D'accord خوتي؟ المناصر لو supporter وهضرت عليها دائما و j'ai tout le temps soutenu le joueur parce que pour moi la responsabilité تبدا من الفوق وتهود ونعاود نقولها لكم لا ديسيبلين اكسيتيرا. دروك حنا غادي نتكلموا على وانا مانيش هنا باش نمد روس بصح غادي نقول لكم بلي لو رول دو supporter ce n'est pas applaudir les buts et les bons résultats. سي يوقف مع الفريق تاعو في الاوقات الصعبه ومانيش نقول باللي ما وقفوش مع هذا الفريق. اون لافيو ا كونستانتين لو رول دو جوار يمكن يوقف مع الفريق تاعو من تكون عنده ليكتور historique. Ça veut dire une lecture depuis quelques années. Qu'est-ce qui se passe وين كنا حنا في كرة القدم on était où, quels sont nos meilleurs résultats, quelles sont nos meilleures performances, quel joueur est sorti du cru ولعب في فرق عالمية avant qu'on commence à ramener des Algériens formés à l'étranger. وهذه ماشي معناتها خوتي رانا نمحيو ما فعله الناس اللي قبل ولا رانا نحوسو نشوهوه ولا نعطوه حقه. مي 25 ans ولا 24 ans de disette c'était un miracle. قلت لكم une fois dans une de mes vidéos il y a plus d'une année قبل ما يصرى مصرى قلت لكم ces joueurs là et j'ai cité ني قدور ني بوعلام. hein, il y a des locaux, il y a des gens qui sont formés à l'étranger. قلت لكم كنا نحلموا عشنا الحلم, on l'a vécu, on est parti en Coupe du Monde. Il y a eu l'engouement des Algériens qui sont nés en France et qui vivent en France et qui vivent à l'étranger. كانوا يعمروا الصادات هنا في لا سويس وفي l'Allemagne. hein, là où allait jouer notre équipe on était derrière, كنا وراءهم. Le résultat est suivi. Il y a eu un travail très professionnel de la fédération, le président de l'équipe nationale, سمو كيما تحبوا. Il y a eu un entraîneur qui a eu de la rigueur, on l'a laissé travailler, etc. Le rôle تاع le supporter خوتي هي ما ينساش ما عاشه من قبل, parce qu'en 25 ans il y a les gens اللي ما يعيشوش 25 سنة. الناس اللي عندهم لا شانس وشافوا des générations de joueurs اللي لعبت في الفريق الوطني وتقمصت في الفريق الوطني. le jugement تاعو dans ce qui se passe maintenant, s'il n'est pas logique, s'il n'est pas juste, il y a quelque chose qui cloche. d'accord. الفريق الوطني هذا خوتي ما يمكنش نتهموه بالموياج دو تريكو وعدم الوطنيه وانتم ولاد فرنسا واللعب تاع هنا ما تجيبكمش تاع ليه. هذا سي ان جوجمون اللي ما لازمش يتاخدو المناصر, باسكو المناصر ما راه غادي يخلص ما غادي يدي الفايده ما والو. عنده une appréciation personnelle qui doit être axée sur le football. جو سي كاع نتنرفاو مور نتيجه ما بصح ما نجيش انا نقابلكم بالسبان نحوس نعرف علاش ما نحوسش نعطي دي زيكسكوز لي جوار. جي ايتي تو الطون كوريكت. محرز سي تو لو سانكسيون با نهار اللي كيتا ليكيب ناسيونال وانت اون بلوس مديت له لوتوريزاسيون ودرت تويت ou tu affiches un truc sur le site ou tu fais même une interview et l'entraîneur ne l'incrimine pas après la défaite. Donc, il n'est pas sanctionnable côté discipline. Sinon,
اللي sanctionné il est plus indiscipliné que lui. C'est la logique. المناصر اللي كيشوف هكا يا با لي دو بوا دو ميزور. المناصر اللي كيعرف ويعرف المناصر باللي كاين الشاف وكاين اللي يحكم بيها. كاين واحد شكون اللي خدم الكراز وشكون اللي عيط لهاد لي جوار وشكون اللي عيط اللاعبين مغمورين غير معروفين محترفين. كي ايكارتي فرحات qui a déplacé et décidé de déplacer l'équipe nationale à Constantine. الفريق الوطني خصو دي فيكتوار وبو سي لي فيكتوار كي رامين لا كونفيونس. لي ديفيت يساعدوا لي ريبو يساعدوا الناس اللي جهويين وعنصريين باش يتيريو على الجواره. يقول لك ما راهش يموي تريكو ما راهش يدير منها ما راهش يدير منها. سي دي شوز اللي ماشي جداد علينا. لي سكوندال تاع بن شيخه حصلوا في الجواره. بن شيخه خاسر بربعه يحوس مازال يزيد يكمل. خاسر في لافريك سنترال وفي المروك ورابحين المروك بينالتي ايماجينير. لا لعب لا سي عباز يقول لك اللاعبين ما تبقوش مازال خصنا الوقت مازال دوك نعيطوا. كانوا يهضرونا يقول لك جبور راه مريض راه مغريبي عبدون منا. صافي دير à chaque fois c'était le joueur. Ça ne se passe pas comme ça dans le monde. الناس اللي راهي عايشه في اوروبا والناس اللي راهي تتبع كره القدم الاوروبيه راهي تعرف باللي سي لونترينور كي باي سي لو ريزولتا اللي يخليك تبقى ولا ما تبقاش. D'accord? Donc quand tu as de l'indiscipline, quand tu tiens pas à ton vestiaire, نجيو نبكو دروك اي que ce soit Rajivac ou autre, tu n'as pas ton vestiaire en main, tu n'as pas appliqué une certaine discipline في الفريق تاعك انت هو المسؤول. Parce que tu n'es pas venu ici pour choisir 11 joueurs et faire des changements au hasard, une tactique bizarre à l'intérieur et bizarre à l'extérieur. كي يلعبوا في ستادنا يلعب تاكتيك تاع الاكستيريور وكي يلعبوا في الاكستيريور. وهادشي تاني كنا نهضروا على غوركوف كمناصرين كنا نقولوا غوركوف يسابسيان جوي لو بريسينغ en Afrique. كنا نلعبوا البريسينغ et on perdait pas mais on gagnait pas. تعقلوا على 2-2 على تاع لا زومبي. quand il changeait de tactique ويلعب avec une sentinelle ولا يلعب تقدر تقول avec 5 défenseurs. Le football, on arrivait à revenir au score en Éthiopie, en Tanzanie. Et on ne perdait pas les autres. Gourcuff, est-ce que Gourcuff avait des cas indisciplinaires? Est-ce qu'on parlait de discipline? Non. كانوا يحوسوا يلقاو السات زيرو ضعيف. الضعيف ما غاديش تربحوا كاع خلاص. ماشي تحوس تربحوا بسات زيرو. D'accord? Donc خوتي le supporter خاص يعرف باللي لي زونسيان تاع الكاف 82 ولي كونسلطون كرة القدم لا كارير تاعهم راهم يقولوا لنا رانا اوني اون تران دو ديفوند لي جوار افيك باسكو لو كور. اي با يفو با ديفوند لي زونسيان جوار افيك لو كور. كملت خويا في 86 اللي يحبس في 86 لو كور يحبس في 86. اللي يكمل في 90 بكأس إفريقيا الكور يحبس في 90. دروك رانا نهضروا على مصير ما غاديش نقولوا مصير دولة ولا أمة. سوني كو دو فوتبول. رانا نتكلموا على مصير فريق وطني. والفريق الوطني تاعنا اللي يساعدو اللي تكون عنده تجربة واللي يساعدو السي في يا شي بن الشيخ. السي في on te retrouve redéfendre الكراز. وين راه السيفي؟ انت وما عندكش سيفي واللي قدامك ما عندوش سيفي ومول السيفي ما تعيطولهش. خوتي il faut qu'on ait une approche autre. كيما نعاملوا اللاعبين ونتهموهم بكل شيء يليق نتهموهم sportivement. Les critères sportifs c'est pas nabab et tout, c'est pas ça le critère sportif. Le critère sportif, يا أخي المناصر, comment dit-on qu'un joueur est en forme? Un joueur qui est en forme, parce que là, il y a une exclusion du joueur professionnel et à majorité binationale.
Ça a été toujours le cas dans les plateaux de télévision. C'est ça. Les gens te disent, Njibou le plus en forme. Bah, il y a beaucoup plus de sujets importants à parler que donner raison à Zachi. D'accord? Il y a beaucoup de... عبالك تكرميس خوتي هذا إنسان راه يكرمس هذا راه غيشكل له ساي أنا ما واللي بغى يقول لي روراوا ولا روراوا وكناش نسمعوا هاد الصوالح روراوا كنا على بالنا بلي دارت ودا كنا على بالنا بكلشي قلت لكم الفريق الوطني ما تاع روراوا ما تاع بوعلان احنا النتائج خويا اللي يجيب لي النتائج نشوفها غير سبورتيفمون انا بوليتيكمون غير قاردوها لا كاش واحد يغير حاجه بوليتيكمون يتفضل ولا خوتي خلونا نهضروا سبور. Les critères, mes amis, pour choisir ou là pour définir qu'un joueur tel ou tel est en forme. سي واش راه يدير في الكلوب؟ لا. قلنا هكا. وصلنا حتى قلنا مبولحي ما يلعبش والاخر ما يجيش. قلناها. ساشون باللي مبولحي سي ان غارديان دو ليكيب ناسيونال. مي قلنا باللي يا با سوسي. لا ديسيبلين المسؤول باين عليها خويا. كي تدخل تقرا في مؤسسه كاين دي سيرفيون كاين قانون داخلي كاين سيرفيون جينيرال ياك كاين ان بروفيزور اكسيتيرا كاين قوانين تطرد من القسم تطرد من المدرسه تطرد من هذيك وين ما تروح اون انتربريز يوتيوب الناس تتهم بالجواره باللي ماهمش يتريكو وانتوما تسبوهم وتشتموهم وطيح على بابا ويما ولد فرنسا وحركي وبدل علينا وجيب قدور وجيب بوعلام. Donc, connaissez-vous un employé qui va faire son travail sérieusement, alors qu'il se fait insulter tous les jours par même pas sa hiérarchie, دخلاء haineux يكرهوا كل شيء يبغوا غير الجيب غير دخل في الجيب. اسكو يا مناصرين ما على بالكمش باللي سي تروك لا نيكزيستي با هاد وصلوا تاع vous comprenez pas باللي c'est des gens qui ont été autorisés. Vous croyez pas باللي 140 لاعب قادم تاع فريق وطني c'est toujours les mêmes hein c'est toujours les mêmes. Ceux qui me parlent de régionalisme والغرب والشرق ويقول لك انا خاطيني كي طرد غلامو في غولي ما تجيبش الجزائر ديرها في اون ايكيب تيب ومن بعد تقول لي علاه الاخرين les joueurs locaux ils jouent pour du beurre. Non. Et les joueurs des autres clubs ils jouent pour du beurre. Quand des gens défendent l'indéfendable tu leur dis بلي يا خوتي هذا راه جاب في ليكيب جاب 7-8 تاع بارادو يجي يقول لك يزيد ورا ماذا جوار تاع بارادو ورا لا ما كجوار. Jusqu'à quand pour parce qu'on déteste اللي راه يقول لك هاد الجواره يتيكارتا ويلي داكور. Le critère sportif n'y est pas. Le critère disciplinaire رانا فهمناه. Le critère il est en forme il est pas en forme c'est dans son club. La preuve quand on a parlé d'appeler Farhat on a parlé des buts et des passes décisives. alors Farhat qui est sûr باللي غادي يقدم للفريق الوطني. Ça veut dire le joueur en forme c'est selon quelques personnes c'est le joueur en forme en équipe nationale hein? Alors qu'il n'est pas en équipe nationale il joue ailleurs. C'est ça le critère c'est que ce joueur là joue دايما وعنده des stats. Les stats parlez-nous des stats dites-nous qui n'est pas en forme. Prenons les matchs تاع هاد l'équipe. Est-ce qu'elle a raté ces matchs en Afrique? Est-ce qu'ils ont été aussi médiocres? مرة يعطيو مرة ما يمدوش كوب d'Afrique يمد يطلع منها رديتهم يختاروا la compétition. Donc le critère sportif t'oblige à garder les joueurs تاعك اللي يلعبوا في des clubs où ils sont titulaires où ils font de beaux stats. Des joueurs qui ont été titrés. Des joueurs qui ont été احسن لاعب تاع دي دو في لو هافر مكاش مشكل برافو داكور. واحسن لاعب في توت اون سيزون طرده باسكو ما راش يقدم وما راش سيريو ويلا ابوندوني ليكيب ناسيونال حل الباب وخرج
كونكم شويه اونيت انتيليكتويلمون. احنا محرز غادي يجي عنده 26 دونك كيلكو زاني سخا بلو لا. واش هو الفايده تاعنا باش ندافعوا محرز؟ باسكو انا من بني سنوس ولا انا مع لي زيميغري اللي تسموهم وتقدروهم ايميغري؟ وصلتوا حتى تقولوا انا ما نتفرجش لي ماتش تاعهم، وتجي تقول لي كريتير سبورتيف. لو كريتير سبورتيف ما تفرجش، ما تعيطوش في ليكيب ناسيونال وتبعوا لا راه اون فورم لا عاود يولي. راكم تقولوا ماش اون فورم، قال لهم ليكيب ناسيونال باش تعرف لا راه اون فورم باش تفرج عليه. دونك كلشي مدسوس. انا صفحه بيضاء ونكملها بهديه مناصري الفريق الوطني. موا جو ديباس لا كارونتين. انا شفت كؤوس عالم، شفت كؤوس اوروبا، شفت كؤوس اوروبا. انا شفت ماتش تاع لوطريش تاع ليسلوند، شفت اسبانيا مع الطليان في دي كومبيتيسيون. الحمد لله جي لا شانس دو لو فير. Je vois une vingtaine de matchs par semaine. J'écoute des émissions de radio. J'écoute des consultants. On voit tous tout ça. كاع رانا نشوفوها يا خوتي. تلقاوني نتوما ايميسيون كيما الهداف في العالم، انا نحبس لي فيديو، نحبس لي فيديو نهائيا. تلقاو لي ان اونسيان جوار اللي لعب فتيته في فريق وطني، لعب 7 تاع لي ماتش، 2 ماتش في فرنسا هنايا في تيران تاع حصايد، ولعب 5 ماتش مع ماجير، ومن بعد ما كانش ماتام يعيطوا له الهداف البارح، يقولوا له نجم الفريق الوطني. واش من نجم صاحبي؟ واش من نجم صاحبي؟ ربحت شي ماتش انت مع ليكيب ناسيونال؟ كنت تدخل بلا بات غوش تحسب راك بايطيح. ما نعرفوكش يا سي رضا ماتام، كنت ميرسيونير يا رضا ماتام، تساوم في الصيف باش تروح تسيني في السياسي ذاك الوقت ب 400 و 500 في العام. رضا ماتام بغيت تدخل الجزائر العاصمه parce qu'il est installé depuis quelques années maintenant, parce que on a tous des potins. Moi tout le monde m'appelle, tout le monde me dit انا تاني عندي، ما نبغيش انا، نبغي يكون عندي لو كريتير اكسترا سبورتيف نجبدو malgré qu'il peut apporter واحد مانيش عارف، il peut apporter une certaine cohésion à ce que je dis, mais pour moi c'est pas des preuves. Des preuves là j'en ai pas besoin. Je n'ai pas besoin de trouver des preuves sur Matem comme quoi il est un mercenaire extra sportivement pour le dire. Non, c'est un mercenaire. C'est quelqu'un qui يوقف مع بوقرة في بلاطو، مي كان بوقرة على ديدانه كان غير هاك ودروك لا ما يلعبوش على التريكو ويديرنا هكا في الكرسي في القناه تاع الشروق والنهار. يا خويا مالك؟ شحال لعبت sur les 145 ولا 150 joueurs اللي عندي انا ما كاش سيد. يبداو من 10 يبداو يهضروا معاك. Tu sais que tous les joueurs اللي جبناهم مول الباماس كاع لاعبين كتر من ماتم، وكاع لاعبين كتر من بن الشيخ، وكاع لاعبين كتر. Est-ce que vous êtes sérieux? On ramène Mahrez, on garde Mahrez. Toi tu enlèves tout le monde وتلعب باللوكو، سوا وتبين وجهك الحقيقي ونفيقوا بيك باللي ما عندك لا بروغرام لا حاجه لا والو، ونخرجوا لك نطيروك. يطيرك الشعب يطيرك من اللي داروك، يقولوا الشعب دار عليه، هيا نبدلوا واحد اخر. سا سباس كوم سا. مسيو زاتشي فيت سوسي فيت سولا فيت سلا. مسيو زاتشي اتعلم لا كومونيكاسيون تاعك، ما دير كونسيي د كومونيكاسيون خويا. هاو شفنا هذاك تاع الارض والفلاح، جمال الدين عبود، هذاك تاع وزاره التنميه الريفيه، هذاك اللي الغازون تاع ساجوي بالخف صوفاه. اون سي تو، على بالنا بكلشي. هذاك اللي بورت بارول responsable de la communication. Et c'est Zachi qui fait ça. Si c'était un journaliste minable, كاع دي فونكسيونير في الدوله كاع عندهم 5 جوب، في الفوتبول، في الفلاحه، في الكودرون، في الضوء، بالبوليتيك. وراك معزوزي وين راك؟ انت خدعت القبايل وخدعت الجزائريين. بور فينير مي زامي باش ما تكونش طويله بزاف، cette équipe nationale mes amis sportivement elle était potable.
بوطابل خوتي. ماكلة تا ايكيب ماكلاتنا. زامبيا ماكلاتك ونيجيريا ماكلاتك والكامرون ماكلاتك. لو كامرون ils ont joué 20 minutes. Le Nigeria tu as dominé. ما كانش اللي دومينا نيجيريا في استادها مالكم. لا زومبي دوميناتنا. حنا نطاكو لي فوت. جابوا لنا واحد دخلوه خالص ماشي خالص مخلص مانيش عارف. حسني ne devait jamais jouer ce match là, ni parce que c'est un binational, ni parce que c'est un professionnel, ni parce que في لاكس c'est un crime. تحط واحد في لاكس عمره ما لعب في افريقيا ما يعرفش حتى الجوار تاعه. سي سا مي كريتير. مي كريتير سي با parce qu'il est binational, c'est parce que c'est un crime. La même chose avec Belqarawi, Belkhaitar, etc. أنا je suis pour la notion pays. أنا جزائر. جزائر. أنا لا ريليجيون ولا الانتماء الجهوي ولا الأصل ولا الفصل. أصلنا جزائريين. كل واحد وكي راه عاد نفسه. مي كي نتكلموا على فريق وطني كي نطردوا لي بروفيسيونال ولا لي بيناسيونو باسكو سون با سيريو باسكو ما داروا في الفريق الوطني. كونط on veut reconstruire on reconstruit avec tout le monde. ما نديروش 11 جوار. ما نبنوش بواحد جوار عنده 29 سنه جوست بور غومبليغ لا ليست باش نبين مان كريديبل قدام الناس. هاو دروك نتايا راكم تقولوا لي نبنوا للمستقبل. تلعب بفالغ 29 خلي لانديسيبليني كي 26 وعامين نرد له لا ديسيبلين و 28 يعطيك ليش واش راك حاب تبدا تبني نتا بواحد عنده 29. قلت لكم لي كريتير تاع البطوله الوطنيه كاع على بالكم باللي لي زاربيت كلشي يتشرى. انا كذاب. انا راني مانيبيولي الناس. هذا يقولها بن شيخ وماجر وكاع يقولوها. مدرب يقولها. الناس اليوم يخدموا في الشامبيونا يقولوها لك. اون بارل دو لاباط. واش من لاباط اصاحبي ما كان لا فورماسيون. واش من لاباط والله يديروا لكم لي كونترول اونتي دوباج كونتينيو في كل ايكيب غتلقى زوج ثلاثه مبوهتين. راني نقول لكم خوتي اون لو سي يا عباد الله. بلايلي عامين هو مريح سينيا في اونجي. الناس راهي هاي كوب دافريك كوب منا ما صحت لهمش حتى لو هافر. كان جوار هادو انا جو بلي اشاك فوا كان جوار في 2 3 ماتش اون جوج لي جوار سور لي ستاتيستيك تاعهم كونتينيو باس ريوسي. كومون تو تو بو بليبيسيتي فرحات يجي باسكو راه ماركي 2 بوت و باسي 4. Ça c'est des statistiques pour qu'il soit appelé en équipe nationale ou là sur un نقولوش long terme نقولوا moyen terme. On est contre Farhat. Sportivement on n'est pas contre. Disciplinairement tu ramènes un indiscipliné. Les antécédents on les oublie pas. Je suis sûr que si on ramène Chouchi personne ne parlera. Si on ramène Farhat personne ne parlera. بالعمري ما لعبوش في قطر غير هكا ما لعبوش في قطر وما دار والو في قطر. قال انا ما درت والو. بالعمري وين ما راح دار مشاكل. مي vous aimez bien كيما يقول لك تتكلموا على بالك دي سكوندال ايماجينير ولا دي فوت دو كيلكو جوار. vous les détaillez vous inventez des monologues. راك شايف مونولوج بين راوراوا وكيعيطوا له علي لوزيتش. بين علي لوزيتش والجواره تحسب كنتو تما. مي زامي قلتها لكم انا ماشي دونور دو لوسون وانا جو سوي ان سوبورتر لوندا كيفكم وعمري ما غادي نخدعكم. قلت لكم في حاجه واللي راه يخرج مصامي من القلب. انا ما خصنا والو خوتي. الفوتبول شفناه كؤوس العالم صاي شفنا الجزائر الحمد لله. celui qui a vu les différences. هضرنا على الماتش تاع الالمان بون سا فا يدير دي فيديو تري لونغ باسكو اللي خنا نهضروا خوتي. اللي خنا نهضروا الجزائر ما فيهاش ولايه. وانا ماشي ضد العاصميين. جي دي باروا موا تري بروش. دمي في العاصمه. انا عشت في العاصمه. اصحابي في العاصمه.
اصحابي في جميع انحاء الولايات. كاسكون ايسي ان فرانس؟ شنو الشيء اللي راه يجمعنا هنا مع لي جون كي فيف ان فرانس ولا كي فيف ا ليترونجي؟ شنو راه يجمعنا؟ ما يجمعناش علام. اسكو راهي لي زالجيروا يريحوا مع لي زالجيروا؟ اون توس دي بوت. كاين المليح والدوني في جميع المناطق. قلت لكم لا نوسيون بي خوتي، لا نوسيون بي. الناس بالك ما عندهاش وليدات ولا في ليترونجي ولا ما دارتش وليدات. ils ne conçoivent pas باللي كي تشوف بن الشيخ يهضر دوك الصوالح تقبض هاد الجبده من التلفزيون تكسره السيد. باسكو سا نسو دي با، سا نسو دي با هاد الصوالح. راك عاشاكم فروخه هادو خوتي، سي دي باتار. كومون سا سفي جي جواره تقولوا لهم انتوما دي ستارلات؟ سيد راجل انت تحوس ترده نسوة، تعطيه صفه تاع امراه، تعطيه صفه تاع رقاصه. عيب عليك.